ناڑی، بوجلا بگٹی، مئے ضلع ڈیرہ بگٹی ہیں۔ حیدر شاگرد سری پجی ہیں۔ کسے نرسرا سکی، آہی من سکھانا، اے نڑا گوں کلاں، برکت و دعا کاں، مان سکی، اللہ خوش کتی۔ وجن لوٹی، استادی لوٹی، کسنیا وجنگا، ما وجنگانی، وجنگی ہمنگا ہیں۔ ہمیں بیرا وجنگی ہیں، مسئلہ ہمنگا کہ ایدا کچو ہیں، ایدا چو پکو بھی، نشان گا نی تاولا ہیں یا نیازی ہیں، یا نی مطلب، ہے نا، پکو بھی شاعر تے میڈیا کہے، او سیرا کہے، اگر کچو ہے، آ تو نہیں ہے نا، ودی طرفا، ودی مالا، ودی میشاں، ودی بزانگوں، ودی لوگ وجی نہیں سگی۔ تھا پڑسو پکو بھی تھے، 18 گریڈ ہے، ہما آفیسری ملی سے، 10 بھی تھے، ہما آفیسری ملی سے، 8 بھی تھے، ہما آفیسری ملی سے۔ اچھا، اے نہیں، اسی یعنی 18 گریڈ آفیسری ہے۔ ہمیں گئے دستاں کہاں کم کہے، ہمیں گئے دستاں آ باز کہے۔ اے ہمیں مثال چکا ہے، کل پڑھائی، فنکاری، کل ساز، ای چلو فنکاری نا، کل ساز ہے، بینے کنے، نڑے کنے، مرلی کنے، سازے کنے، ایک طرح کل پکو کچو حساب ہے۔ ابا ناڑیا، فنکارا، ٹھیک ہے۔ گر میں یک استا چاچا ہے، مینگلا کو عام، مینگلا میں استادا، میں فنکارا، دومی استاد فنکار، باز ہما وقتا، ہمانی ٹائم نیا پیر تھا، ضعیف تھا، آنی وقتا نیا۔ اچھا، ما ہمودا سکتگاں، ما ہماہانی شاگرد بیتگاں۔ نی گندہ۔ اے گٹھ ہے۔ وشیا بورے مکس کنے ہیں۔ ہا گو ہا یک کا۔ نہ اچا یکا بھی ساز نبی۔ اے کل ہا گو، اے ٹنگا آواز، گٹھ آواز، پھوک آواز، کل یک کنگی ہے۔ برساز چلی۔ آواز انگت رکھ بھی دی، بس تک بھی وا، انگت نا۔ دوا مگا متان ٹاکا، تگند۔ من کیا کنگی؟ ہمیں رازا دوا کنگی، ہمیں رازا سکگی۔ اے داری بنے شکتا نا۔ اے لگن۔ اے یا قابو ہے۔ ٹھیک ہے؟ نہیں لگن۔ ایشانی گٹگن۔ پچ قسم دستاں، یک دستاں کے، دو قسم دستاں۔ آرا، اشیا گوں دو قسم، چار قسم، اشیا گوں دو قسم، چار قسم، یہ دستاں کے۔ ایک قسم مات لے کے گھنٹہ چلا رہا۔ سرے قسم دستاں، نڑے قسم دستاں، اے دستاں کے، مزائیں مرغے، اے مزائیں مرغے سر داری، سراجن مرغ دستانا، ملوکیں مردمانیا۔ ہاں؟ ربا سہ شے لوٹاں، دی نبی آ قدرتانیا۔ اے تو میں میرے مزہ مرغ اللہ، اللہ لے کے برے ہر شے چلے نا۔ کل اللہ حساب سے چلی۔ ہچو طاقت کے سر چنے۔ ایک سائیں مرغا ترا چوندے گا۔ ہاں؟ بوجلائیں مرغ لے گا۔ من نیم گنو کھا مارواں۔ گیشترا یدر گنو کھاں، یک ویلا آئے گیا۔ ما ہما روشی گے باں، چو دوست دیدارا کراں۔ ایک سائیں مرغے۔ مئے بلوچ ءِ ثقافت ءِ نڑسر۔ مئے بلوچ ءِ تاریخ، قصہ و کل ءِ نڑسر اندر ءَ۔ مئے بلوچ ءِ شادی بی، سیرے کانڈے بی، اے نڑسر ضروری ایں بلوچی۔ اے مئے بلوچی نڑسر ضروری ایں۔ کسے سکگا بڑا درسری، اے ٹھوکاں زیری، ٹھوکا رندا گڑ بے سرا براور کن نڑا گوں گڑ سکگی۔ اور مست سیوی ء ساتا شدا شتی ہمودا ہندا دانانی، ہمودا را شدو گرتا، ہمودا سات کدو گرتا، دراجا دیر پندانی، مزائیں میزلے ء، ہما میزلا پندا کنا آتکا، گوشکیں کہ مدگا ہورا گتا، مزائیں دیرے وے استا کتارا وسمانی، ہما ہاں وسمانی کندی ہورا گتا۔ تو گوڑے من لوگا آتکا کتارا وسمانی، ہما چنڈا کھڑی یا مہمانا مریانی۔ سمل بانزراں شریک ما دیا ندیانی۔ مہمان مونشتی داں سملا گوشتک نو مہمانا ہور مینی تو ما گوڑ کہ چتر کھاں پریانی گڑ ما مطلب جیڈی شان کنگی ہیں، جیڈی تانا جنک شہ مہمان ہورا میتا۔ گڑا کو سملا ما کھڑی ہے پرچول دامن داشتگاں۔ تو سملا پٹاں دی تو مست کنو بیتا۔ سو ہمودا توکلی کھنی، سویتی پوڑ دکنی۔ پوڑ میں بینی یار کھنا، بینی تا انگا سگریٹ سیدھا یہ دوا کنگا یا الٹا یہ دوا کدا۔ کدا کا سملا شارا دومی سنگتا نامی۔ واہو جدی مریدی سنگتا سنبھال برائیں تی مسیانی۔ استی مار کو دادنا رب ما انگا صحیح نیستانی۔ ہور ترو کا ڈرو بیدا لڑی لشکر پریشانی۔ مڑ سمو ہمو دار دال دا۔ بہت تارا کدی موکل زیری ڈانگ لمنی۔ نلڑی مہڑے رندا پدا میشانا چارینی۔ گڑ نہ پدا مہڑے چارتی نہ چیے۔ ہمشک گڑ تو دیوان بیتا۔ گنو بیتا، دیوان بیتا۔ ہمشک سمل رندا۔ ہاں۔ گڑے مر چترے لفا بست ہے۔ گڑا آں گوشتا کہ استگے ٹگ ہیں۔ چترے لفا بست تو دوت کوئر کوئر نیشی بانگا کٹو ترا کہہ دوں۔ بانگ نہ واوا کڑو بیدگاں چتر دوت کوئر ہیں۔ توکلی ما چتر لفا درک تو گار ہیں۔ بال گتو شدا۔ نگوشی وپتگیں بابا ڈولے کرا لیٹ شیرانی زبان تمیلی کواں سواریں ہموشیں دل حیالانی کنگ من کسہ بے راستیں شدل گو شاہ کنے یومی نواں شگل روشگاں درے برہاڈو بنگناہانی بستامی رہے ٹیز کیاں دو او پڑیانی اللہ رکھما روشاں زمین کنو ڈکینی گرانی مجگیں شیراں دو گرازاں پگڑ دینی کئے منکر نکیر یکی تئی ہزارنی لیکھواں شانی ہر شو من سراں دراجیں بے بوکیں پل پٹانی نجوم گورگا بیڑی یکے بدکا تو چگلانی نوی داستان سرا پڑ دائے گندو ناروانی دلور گڑ دمبکاری آ۔ دمبکاری یا کنگنی تریانی دشکی شون شر چٹاوے پلا وار سامامی دوسن چٹے دا وسینے کٹالا دین گوارانی برہان دوستار ڈسگے دا رین خن باورا دانی سلاہی گھوڑا باستا یورے سیت سیدیانی یدگنی پل پرے زاما میں وارتا مال غریبانی ترے لاورائیں گر کھوگنی سال و گانی پیرا تمے گیرے چکا خیری و یتیمانی دی مولانی دلا گستوئیں نی ڈبو من چنا بھامی یا لگڑ سندھڑی چنا۔ لگڑ سندھڑی چنڈا ڈولے پڑلا کائیاں ڈاکانی شیر خان خوشگی اے ممیا خان روا ہانی ہمیں مڑدا نواں بلے یکے سرتا اے پرارانی می اللہ۔ مئے بلوچیں قوماں، سنگتاں، دوستاں، مئے سلاماں۔ ایشاں لائک کنے، ایشاں فالو کنے۔ مئے سنگتاں لک لکیں سلاماں۔ اللہ سنگتاں خوش کنا، باز اش کنتش۔